سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي باستدالو وزيناتات وين غلاتين امريكا وكيلا اب اولمبيك كتساتف عد المركبه حوحات كم حقا وسلفي اب هاغراو بورد مرجع ايتيوبيا كمزغب مفقادو تግራይ بزعبا زسلع باجت بزملكت نابايتو فدرال ايتيوبيا زغربت تصاوعيت يوكرين معرباوያን هاغرات توسخ اصوار كهبا حتو مغربان كالن زتقالك خونيو ابزا چانل دما ናይ وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتانا دول ملكت كتطوقون بخبر يعدمكم قد مع 10 عامات قول 17 عامات كلا نيرترا وكيلا او درات شامبيون عالم جينيور نمستاف نبحبرات منقسات امريكا تغعيزا ابو عقبه دحر محتاتا نزحلفو 10 عامات باستفلالي وددر اتلتيكس كتساتف صنحت ويني قلاتي نمجمرت اوان حبرات منقسات امريكا وكيلا او وددر اولمبيك زساتفا غيزي امزغيبا وين قلاتي قد مع 10 عامات قول 17 عامات كلا نيرترا وكيلا او وددر شامبيون عالم جينيور ابو حبرات منقسات امريكا ابناي 3000 متر قددم زتساتفت ابتنا يشعو ودر شامنيتي زوصت كوينا نبيرترا خي تملست دما بحبرات منقسات امريكا عقبه حاتيتا ابتا هاجر اتي زمبالا زخونه وددر غويا كتقصللن كلا حج دما ابني 10000 متر بزمزغبته بولص غيزي باريس فرنسا ابزكايد وددرات اولمبيكس نحبرات منقسات امريكا وكيلا نختساتف عدل رخيبالا وين قلاتي بزي زمزغبته بولص غيزي او وددرات اولمبيك كتساتف عدل مركبه كتامنو زي تخل حلما زاسمر فتصامه كوينه كمزلن كساب حج قام امان سينا مهلاوان بمغلاصيا حغوسا زغلصت وين قلاتي اب حبرات منقسات امريكا مص مسبلتيا ابناي ابياته تمرت وددرات بلصنتا كتمسكرن كلا اب غزيات فيرجينيا خان غانت ان بيت تمرتان تفلالي عوت كغوانا صفو اخيليا نزي حجا مزغيبات زل عوتا بزملكت تزرغيحا بزل صبصاب اب يونيفرسيتي نيو مكسيكوون وين قلاتي كابتن زبلص اتلتات كتكون كم زبقعتن قدمي 3 عامات كا زيغا حبرات منقسات امريكا كتكون كم زبقعتن تغلي صلا غزياو من محدار كلل تግራይ ناستات 17 اوارح اب غزي كوينات دس كيلو زنبره استات 10 بليون بر زيت خفله باجتاو مولا نملاسو بايتو كماچاچ صاوعيت اغريبو زعبنا زي باجت اقديمو سبب سلطان محدار كلل تግራይ ب26 سنه مز ابالات بايتون منستر فاينانسن ايثيوبيا بزغبر وزته كاب زتلعلو زتفلالي غدايات حدا ينيرو وكيل غزياو محدار كلل تግራይ بزعبازي هيبو ابزلو مغلصي تግራይ اب كلتيو كفالات بايتو حويسو اب تكالات فدرال وكيل يبلان سلازن تግራይ بزملكت ابز وسد زلو وسانتات ابز خونه يخون دمصنا خنسمع اي كالنا كبل حبيرو منستر فاينانس ايثيوبيا ابز حلف سمون نبايتو ابز غربه امام باجت اب عام 2024 2025 نكلل تግራይ 13 بليون بر مديبو نيرو وكلت كلل تግራይ ግን እቲ አሃዝ ዳርጋ እኹል ከም ዘይኮነ ዝምጉተ ዘለው ግዜው محدار كلل تግራይ ከም ዝሕብሮ ኣብ ትግራይ ንዝሓለፈ ዓመትን ፈረቃን ኣስታት 130 ሺህ ሰራሕተኛታት መንግስቲ ብዘይ ደሞዝ ከም ዝኸዱን ድምር ናይ ዝኻ ሓደ بليون بر كم زخون بدمر دما نتكلل كوهاب زغبا باجت كساب 10 بليون بر كم زغمت يغليصو وكلت تግራይ نبايتو ايثيوبيا هيبما زلو مغلصي كوينات كابز جمرات حيزو اب تግራይ سراحتنياتات منغستي سراح منغسته بمقراصو سراح البو كوينم كوفيلم دموز كمصباي حليفم كلا امراص خم زي صنحم كحبرون كلو منغسته فدرال كان تግራይ زعلم باجت كسدد زي مفقادو وقيسمو بريزيدنت غزيو محدار كلل تግራይ ጌታቸው ረዳ بوغانو دمزم زي تخفل سراحتنياتات منغستي اب تكلل زغبرو زلو سلامو سلفتاتن تقاومتاتن اب العلته محدار صقطنا خونه يمص مهلاوي زغلص كم زفلت بايتو ايثيوبيا نكلاو محدارات زوهاب دغوما منغستي بمسرت بز حزبي عقم اتوتن اب تكلل زكاي زلو ناي لمعات نطفتاتن اب قمت ياتي زوهاب يكون برغزيو محدار كلل تግራይ اب زهابو مغلصي تግራይ كم تقدم 4 عامات زنبرته ايكونتن زلا سلازي فدرال منغستي سروع ناي باجت قمرا تتقيمو نتግራይ تحت باجت كسل على يبلون لو مغزيو محدار كلل تግራይ اتوت زيبلا كلل زم حدر زلا قدم 4 عامات زنبرت تግራይ ግን ካልያ ሎሚ ኮለን ድሕሪት ተመሊሲ ዘሎ በመባል ባይቶት ሃገር እቲ ባጀት ንምስላዕ ዝጥቀመሉ ቅመራ ምስኪናት በዘተሓዝ ንትግራይ ኣብዚ ሕጂ ዘላቶ ኩነታት ኣብ ጥቕሚ ከይውዕሎን ንትግራይ ዝምልከት መምቕራሕ ባጀት ድማ ዳግመ ወደባ ክግበረሉን ኣለዎ ክብል ጻውዒት ኣቕሪቡ منستري فتح ايثيوبيا حوحات كم بوليتيكا وودب اب هاغراو بورد مرجع ايثيوبيا كمزغب بعلي فقات كم ذهبه تغليصو
ኢትዮጵያ ማዕከን ዘ ሪፖርተር ዘርጊ ሓቶ ኣብ ዘላ ዜና ሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ናብ መራሕቲ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ኣብ ሰደደ ደብዳቤ ነቲ ኣብ ወርሒ ጥሪ 2021 ሕወሓት ኣብ ኩናት ትግራይ ብምስታፉ ሕጋውነቱ ንምስራዝ ዝተወሰነ ውሳነ ተሰሪዙ ምህላው ከም ዝገልጽ ሓቢራ ሰበስልጣን ሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ድሕሪ ምምሕያሻት ሕግታት ምርጫን ሕወሓት ኣብ ዘይጎነፃውን ሕገ መንግስታውን ዴሞክራሲያዊ ስርዓትን ተሳትፎኡ ክኽብር ዘለዎ ተወፋይነት ድሕሪ ምግላጹ ሲዒቡ ሕወሓት ከም ፖለቲካዊ ሰልፊ ዳግማይ ንምዝጋብ ሰበስልጣን ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ፍቃድ ተዋሂቦም ምህላው እዮም ሓቢሮም ሚኒስትሪ ፍትሒ ኢትዮጵያ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ነቲ ፖለቲካዊ ሰልፊ ከም ሕጋዊ ኣካል ዳግማይ ንምዝጋብ ክትሓበር ይሓትት እቲ ፖለቲካዊ ሰልፊ ካብ ጎነፅ ርሒቑ ኣብ ውሽጢ ሕገ መንግስታዊ ዴሞክራሲያዊ ቅርጺ ክሰርሕ ተሰማሚዑ ኣሎ ክብልውን እቲ ብሚኒስትሪ ፍትሒ ናብ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ዝተሰደደ ደብዳቤ ይጠቅስ ሕወሓት ሕጋውነቱ ከም ዝተመልሰ ዝገልጽ ጸብጻባት መጀመርታ ናይ ወርሒ ሰነ ባይቶ ኢትዮጵያ እቲ ሰልፊ ዳግማይ ኣብ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ንኽምዝገብ ዘኽእሎ ሕጊ ድሕሪ ምጽዳቕዩ ተቐልቂሉ ነይሩ እቲ ኣብ መዝገብ ምርጫ ፖለቲካዊ ውድባትን ኣዋጅ ስነ ምግባር ምርጫን ዝተገብረ ምምሕያሽ ብጎነፅን ዘይሕጋዊ ምንቅስቓስን ተባሂሎም ዝተኸሰሱ ፖለቲካዊ ውድባት ኣብ ትሕቲ ፍሉይ ኩነታት ደጊሞም ኣብ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ክምዝገቡ ዘኽእሎም ምምሕያሽ እዩ ኣብ መወዳእታ 2020 ኩናት ትግራይ ስዒቡ ምስ መንግስቲ ፌደራል ኣብ ግጭት ዝኣተወ ሕወሓት ኣብ ግንቦት 2021 ባይቶ ብምሉእ ድምፂ ግብሪ ሽበራዊ ጉጅለ ኢሉ ክስይሙ እንከሎ ኦነግ ሸነውን ኣብ ተመሳሳሊ መዓልቲ ግብሪ ሽበራዊ ጉጅለ ተባሂሉ ተሰይሙ ነይሩ እዩ እንተኾነ እቲ ግጭት ኣብ ሕዳር 2022 ብስምምዕ ፕሪቶርያ ምስተዛዘመ ኣባላት ሕወሓት ካብ ወግዓዊ ዝርዝር ግብሪ ሽበራውያን ወፂኦም ጸኒሖም እዮም ሕጂ ድማ እቲ ፖለቲካዊ ሰልፊ ኣብ ሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ሕጋውነቱ ረኺቡ ክምዝገብ ውሳነ ሓሊፉሎ ዩክሬን በቀዳም ዝተፈጸመ መጥቃዕቲ ስዒቡ ምዕራባውያን ሃገራት በጽዋር ክሕግዝ ኣሕቶ ኣቕሪባ ፕሬዝደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ብሚሳይል ዝተፈጸመ መጥቃዕቲ ሩስያ ክልተ ህጻናት ዝርከብዎም 7 ሰባት ድሕሪ ምቕታሉ ተወሳኺ ናይ ነዊሕ ርሕቀት ኣጽዋርን ምክልኻል ኣየርን ንኽወሃቦ ምሕጽንቲ ኣቕሪቡሎ ሩስያ ኣብ ጥቓ ደቡባዊ ምብራቕ ከተማ ዛፖሮዚዝያ ኣብ እትርከብ ከተማ ቪልኒያስክ ዘካየደቶ መጥቃዕቲ ካልኦት 31 ሰባት እውን ከም ዝቆሰሉ ሰበስልጣን ዩክሬን ገሊጾም ብሓፈሻ ብቐዳም ኣብ መላእ ዩክሬን ብዝተፈጸመ መጥቃዕቲ ሚሳይላት ሩስያ ብውሕዱ 11 ሰላማውያን ሰባት ክሞቱ እንከለዉ ካልኦት 37 ድማ ከም ዝቆሰሉ ጸብጻባት ሮይተርስ የመልክት ዘለንስኪ ኣብ ቴሌግራም ኣብ ዘርግሖ ጽሑፍ ከተማታትናን ማሕበረሰብናን ብኸምዚ ዝኣመሰለ መጥቃዕታት ሩስያ መዓልታዊ ኣብ ስቅያት ኣሎ ክብል ሓቢሩ ንሱ ወሲኹ ነዚ ንምብዳህ መንገድታት ከም ዘሎ ብምሕባር እቲ መንገዲ ከዓ ናይ ሩስያ መወንጨፊ ሚሳይላት ምዕናው ብናይ ነዊሕ ርሕቀት ኣጽዋር ምውቃዕን ቁጽሪ ዘመናዊ ስርዓታት ምክልኻል ኣየር ምውሳኽን ዘጠቓልል ምዃኑ ኣነጺሩ እቲ ፕሬዝደንት ኣብ ቪልኒያስክ ኣብ ጥቓ ዝነድድ ህንጻ ዝተፈሓረ ዓቢ ጉድጓድ ከምኡውን ኣብ መሬት ዝተዘርግሑ ብዙሓት ሬሳታት ዘርኢ ምስልታት እውን ዘርጊሑሎ ክልተ ሚሳይላት ነታ ከተማ ከም ዝሃርምዋ ዝገለጸ ዋና ዓቃቢ ሕጊ ዩክሬን አንድሪ ኮስቲን ብወገኑ መሰረተ ልምዓት ሓደ ድኳንን መንበሪ ህንጻታትን ከም ዝሃሰየ ኣፍሊጡ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ግን ብዛዕባ እቲ መጥቃዕቲ ዛጌት ብወግዒ ዝሃቦ ርእይቶ የለን نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم